السلام علیکم دوستو، میں اے ویڈیو بݨیندا پیاں خاص کر جیڑھے سخی سرور دے لوگ ہن، کروڑاں پتی نہیں بلکہ ارباں پتی ہن، جنہاں دے 50، 50 ٹرک، 100، 100 مزدے چلدے پئن، جنہاں دیاں 15 توں 20، 20 کرشاں ہن، جیڑھے اپݨے آپ کوں پردھان منتری سمجھدن، بلکہ او پیسے دے حوالے دے نال ہن وی پردھان منتری۔ دبئی دے بعد اگر کاروبار دے پاکستان دے لحاظ نال ݙٹھا ونڄے تاں پہلا کاروبار سخی سرور دے وچ ہے، جیکوں منی دبئی وی آکھیا ویندے۔ لیکن ہک اے غریب دی آواز، اے ہک اوں غریب دی داستان تہاکوں میں سݨینداں اور تساں دوست سݨسو۔ اے تلے تصویر ݙیہدے پیو، محمد نواز دی تصویر ہے۔ اے انتہائی غریب بندہ ہے اور مریض بندہ ہے۔ ذہنی ایندا توازن خراب تھی ڳئے، ذہنی توازن ایندا کھو ڳئے، ایندا دماغ کیوں کم کرݨ چھوڑ ڳئے۔ ایندے رشتہ دار، ایندے اہل علاقہ آلے، ایندے وستی آلے لوگ سارے ارباں تے کھرباں پتی ہن۔ میں انہیں کوں اے چیز آکھساں، جیڑھے ویلے مرو اے سارا سامان نال قبر اچ، اے مال جائیداداں چئی ونڄائے۔ اے محمد نواز ہے، ایندی ماء ٻڈھڑی ہیندی وجہ کنے رو رو پریشان تھی تھی چھیکڑی او فوت تھی ڳئی ہے، او دنیا چھوڑ ڳئی ہے۔ ہیندا ݙکھ، ایندی تکلیف برداشت ناہی کر سڳدی۔ جیڑھے ویلے او فوت تھئی ہے، او ڳلیاں دے وچ رو رو کنے آوازاں ݙیندا ودا، لوگو میݙی اماں فوت تھی ڳئی ہے۔ کوئی بندہ کفن دفن تک کرݨ واسطے تیار کائنا ہا۔ اور اوندا میکوں ہک دوست آہدا پیا ہا، جنازے دا اعلان وی نہیں کیتا ڳیا۔ کیا اساں ایہے مسلمان ہیسے؟ کیا اساں مرݨا کائنی؟ کیا تساں دنیا دے حالات و نظام کائنوے ݙیہدے پئے؟ تہاکوں پتہ کائنی کہ تساں ݙیہدے پیو فلانی جاہ دے اتے اپݨا لوگ مردے پئن، سیلاب وچ اندے پئن، مختلف اللہ تعالیٰ عذاب ݙیندا پئے۔ کیا انہائیں دے گناہ ہن؟ انہائیں کوں عذاب ملدا پئے، اساں خوش تھئے ٻیٹھے سے۔ اساکوں وی ہک سوچݨ اور ݙیکھݨ دا اللہ تعالیٰ موقع ݙیندا پئے۔ اپݨے حق ہمسائیں دا، اپݨی قوم دا، اپݨے اہل علاقہ آلے لوگیں دا خیال کیتا کرو۔ اے محمد نواز ہے، ٻی اوندی بھیݨ ہے، او وی معذور ہے ذہنی طور دے اتے وی۔ تے لیکن میں اہل علاقہ دے لوگیں کوں، سخی سرور دے حسب توفیق لوگیں کوں گزارش کریساں۔ باقی میں اتنا محمد نواز کوں نہیں ڄاݨدا کہ میں اوندی فیس بک دے اتے پوسٹاں ݙٹھن اور رات جیڑھے ویلے میں پوسٹاں پڑھین، میݙے اکھیں دے وچوں آنسو آ ڳئن۔ خدا دی قسم ہے کہ بھئی ساݙے سخی سرور دے وچ کتنا ارباں تے کھرباں لوگ پئن تھئے، لیکن انہیں کوں نہیں نظر آندا تے ہک غریب تے مسکین نظر نہیں آندا۔ سخی سرور دے جتنا وی میݙے لوگ ہن، پیسے آلے ہن، حسب توفیق محمد نواز دی مدد کرو اور سپورٹ کرو۔ او ساݙے سخی سرور دا ہے، او تہاݙے سخی سرور دا ہے، او تہاݙا ساݙا بھرا ہے۔ او اگر ڳلیاں دے وچ پیروں رہݨا، کپڑے پھٹے ترٹے پئی ودا ہوندے تے اوندے کھاوݨ پیوݨ دی کجھ کائنی ہوندی، کیا ساݙے چکن مٹن کھاݨے اندے پئے ہوندن، کیا اللہ تعالیٰ ساݙے کنے نہ پچھسی؟ اور میں سارے دوستیں کنے گزارش کریساں کہ ایں ویڈیو کوں شیئر کرو تے محمد نواز دی حسب توفیق جتنا تھی سڳے اوندی مدد تے سپورٹ کرو۔ شکریہ۔